تھیندی پئی ہے، اے نی انگریزی نال تھیندی پئی ہے یا کہیں ٻی زبان نال۔ جاپانی اپݨی جاپانی زبان دے وچ ہی ترقی کریندے پئن اور ترقی دی منازل طے کریندے پئن۔ دوستو، سرائیکی صرف زبان نہیں بلکہ دھرتی ہے، خطہ ہے۔ خطہ اڄ دا نہیں، مانگواں تانگواں نہیں، کہیں کولوں گھن کے اللہ تعالیٰ نے لکھاں کروڑاں سال پہلے اے دھرتی اساں سرائیکی زبان آلے کوں عطا کیتی ہے۔ اور اے دنیا دا ٻہوں وݙا معجزہ ہے ساݙے واسطے کہ ساکوں دنیا دی اعلیٰ ارفع زبان عطا کیتی ہے، جیندیاں سب توں وݙیاں صوتیں ہن، سب توں زائد صوتیں آلی زبان ساکوں عطا کیتی ہے۔ اے اللہ تعالیٰ دی ساݙے اتے خاص نوازش ہے۔ لیکن ہݨ ساݙا وی کجھ کردار بݨدے، ساݙے اتے وی کجھ ذمہ داریاں ہن۔ او ذمہ داریاں ہن کہ اساں اپݨی دھرتی دے اتے اپݨی زبان دا نفاذ کروں، اپݨی زبان دا، ساݙی قومی تعلیمی دفتری زبان سرائیکی بݨائی ونڄے۔ اے ساݙا اہم مطالبہ ہے۔ اور اے میں نہیں پیا کریندا، دھرتی دا ہک ہک بندہ اے مطالبہ دہراوے کرے۔ اساں ایں پروگرام وچ شامل تھن عبداللہ لنگڑیال صاحب، اساں انہیں کوں دل دی اتھاہ گہرائی نال خوش آمدید آہدے ہیں۔ تساں آئے وے، اساݙا ماݨ ودھے وے۔ سئیں عبداللہ لنگڑیال صاحب۔ اور اساں اے مطالبہ کریندے ہیں کہ پورے پاکستان دی تعلیمی، دفتری، قومی زبان، عدالتی زبان سرائیکی نافذ العمل کیتا ونڄے۔ ݙوجھا مطالبہ ہے، ساکوں اپݨی قومی شناخت تے صوبہ سرائیکستان عطا کیتا ونڄے۔ ساکوں ساݙی قومی شناخت تے صوبہ سرائیکستان عطا کیتا ونڄے۔ دوستو، میں تہاݙے علم وچ اضافہ کراں کہ دنیا دے تمام ملک، دنیا دے وچ کثیر القومی زبانیں دے ملک، تمام صوبے اور ملک قومی شناخت دے اتے ہن، قومی زبانیں دے اتے ہن۔ یاد کرو، قومی زبانیں دے اتے ہن۔ میں اے تساں دوستیں دے تھرو ڳالھ کرنا، اپݨے فیس بک دے اتے، اپݨے ٹویٹر دے اتے، اپݨے سوشل اکاؤنٹ دے اتے بار بار مطالبہ دہراؤ کہ پاکستان دی قومی تعلیمی دفتری زبان سرائیکی کوں نافذ العمل کیتا ونڄے، نافذ العمل کیتا ونڄے۔ ہنائیں الفاظ نال تہاݙے کولوں میں اجازت گھنساں۔ میں سئیں ڄام اظہر مراد صاحب دا مشکور ہاں، تھورائت ہاں جو ساکوں ایں کانفرنس اچ دعوت ݙتی نے اور ساکوں شرف بخشے نے۔ والسلام۔